ناظرين پروگرام سنڌ ڪچهري سان گڏ آئون آهيان اوهان جو ميزبان ظفر هڪڙو. اڄ اسين سنڌ ڪچهري ڪلچرل ڊي ثقافت جي ڏهاڙي تي ملهايون پيا. ثقافت جو ڏهاڙو آ ۽ سڄي سنڌ، سڄو پاڪستان نه پر سڄي دنيا ۾ جنهن به ڪنڊ ۾ سنڌي ماڻهو آهن، مرد هجن، عورتون هجن توڙي جو ٻارڙا هجن، اهي اڄ پنهنجي قومي عيد سيليبريٽ ڪري رهيا آهن. وڏي جوش ۽ جذبي سان سڄي دنيا جي اندر هي جيڪو سنڌ جي ثقافت جو رنگ آهن، ثقافت جا رنگ مختلف ڪلر آهن جيڪي اهي نکري اٿيا آهن ۽ هڪ گل جيان، هڪ گلدستي جيان سڄي سنڌ، سڄو پاڪستان، سڄي دنيا ثقافتي رنگن سان رنگجي اٿي آ. ايس پي او سماجي تنظيم اهي ۽ سماجي تنظيم جي طرفان هي جيڪا اڄوڪي اسان جي سنڌ ڪچهري رٿي وئي آهي ثقافتي ڏهاڙي جي حوالي سان اسان سان گڏ S P O, S P O جا دوست ۽ ايس پي او جو ريجنل انچارج آهي اسان سان پرڀو ستياڻي صاحب اهو موجود آهي، پرويز ٻانڀڻ صاحب آهي، ماروي اعواڻ آهي، امجد بلوچ، ڪاشف صديقي صاحب سميت ٻيا ڪيترائي اسان سان مختلف دوست گڏ آهن، اسان سان سگهڙ موجود آهن، سانوڻ گروپ اسان سان گڏ آهي، سانوڻ به سنڌ جو نه پر پاڪستان جو مشهور گروپ آهي ۽ تمام هن ٿوري ٽائيم ۾ وڏو نالو ڪمايو، اڄ هن کي به ٻڌنداسين، سگهڙن کي ٻڌنداسين، سنڌ جي جيڪا روايت اهي، ريتون رسمون آهن، ثقافت آهي، اڄ اسان جون ادڙيون، ڀينرون ۽ جيڪي اسان جا دوست آيا آهن، اجرڪ پائي، پٽڪا پائي، سنڌي ٽوپيون پائي، جيڪو هي قومي عيد جو ڏهاڙو آهي، ان ۾ اڄ اسان سيليبريٽ ڪري رهيا آهيون حيدرآباد ۾ موجود آهيون حيدرآباد ۾ ايس پي او جيڪا سماجي تنظيم اهي ان سان گڏ آهيون اسان جي ڪچهري جي جيڪا شروعات ٿيندي آهي اها آجياڻي کان ٿيندي آهي ۽ پرڀو صاحب آجياڻو وري اسان سگهڙن کان ڏياريندا آهيون سگهڙن جو جيڪو پنهنجي ان سگهڙائپ واري ٻوليء ۾ آجياڻو هوندو آهي توهان به ڏجو پنهنجي سنگت کي آجياڻو پر اول جيڪو آجياڻو آهي سگهڙن کان ٻڌون ۽ اهي پنهنجي سگهڙائپ جي سهڻي آواز ۾ پنهنجي آيل مهمانن کي ڀليڪار ڪندا. اسان سان اڪبر ويٺو آهي چانڊيو. اڪبر، آجياڻو ڏي ڀاء سنگت کي. اسان جي خوشي جو ڏهاڙو آهي پر عيد کان وڌيڪ اسان کي جيڪو آهي سو خوشي ٿي آهي. سڄي هيء سنگت، هي دوست، هي ادڙيون، نياڻيون سينگارجي اچي ويٺيون آهن. ماشاء الله اهي اسان جي عيد کان به وڌيڪ جيڪو آهي سو اڄ مزو پيو اچي. هاڻي انهي دوستن اچڻ وارن کي کيڪار جا عرض ڪنداسين پنهنجي شاعري جي حساب سان. بسم الله. عرض ٿيو ته ڀلي آيو ڀلا پرين چوان جيء توهان کي جوان محب اوهان جي ملڻ لئه هيس مان حيران لکين ٿورا مون تي ڪيو ڪروڙين احسان جو اچي مون مسڪين وٽ مٺا ٿيو مهمان چانڊيا اڪبر ٿيان قربان جو آيو اسان جي اڱڻ تي. واه سائين واه. ڀلي آيو ڀلا پرين. احسان الاهي ڪري، محب اوهان جي ملڻ لئه پيو حب ۾ هينئڙو ڏري، سينو ملايو سيني سان ته پايان ڀاڪر ڀري، ويهو منهنجي ويجهو ٿي ته دلڙي منهنجي ٺري، چانڊيا اڪبر اچو اوري ته سڪون لاهيان سالن جون. ته سائين ڀلي آيؤ ڀلا پرين ڪري وڏا قرب، مٺا توهان سان ملڻ جي هيم ڏاڍي حب، عجيب منهنجي اڱڻ تي اڄ آندو توهان کي رب، ڪيان خيراتون خوشيء مان هي مال ملڪيت سڀ. سور لهي ويا سالن جا جو مليو اچي محب سامهون ويهو ته سڪان لاهيان صورت جا صاحب ٿيا پورا دل جا مطلب چانڊيو اداسي اڪبر چوي. واه اداسي اڪبر واه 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 پرڀو سائين. ٻڌو آجياڻو سگهڙن جو ۽ سهڻي لفظن سان سهڻي آواز شاعري جي انداز ۾ توهان ٿورو اسان کي ايس پي او جو تعارف ڪرايو ته ايس پي او جيڪا توهان جي سماجي تنظيم اهي اها ڇا آهي ۽ ڪلچر جي حوالي سان اڄ جيئن ههڙي قسم جي گڏجاڻي ٿي آ ان جو ڇا مقصد آ؟ ظفر سائين وڏي وڏي مهرباني هي جيڪو اڄ جو جيڪو پروگرام اسان رٿيو آهي اهو جيڪو S P O ۽ Sindh T V جي تعاون سان آهي ۽ ايس پي او جيڪا آهي پوري پاڪستان ۾ جيڪا ڪم ڪري پيو مختلف ضلعن ۾ جنهن ۾ ڪلچر ٽوئرزم ۽ ان جي جيڪا پروموشن جي لاء ڪم ڪري پيو اسان سنڌ ۾ به توهان کي خبر آهي ته سنڌ صوفين جي ڌرتي آهي سنڌ جي جيڪا ثقافتي تهذيب جيڪا آهي تمام 8000 سال پراڻي آهي موهن جي دڙي جي آهي ۽ اسان سنڌ ۾ به ڪم ڪيون پيا سنڌ ۾ جيڪا سنڌ جي خوبصورتي اها آهي ته سنڌ ۾ مختلف مذهبن جا ماڻهو رهن ٿا مختلف ٻولين جا ماڻهو رهن ٿا سنڌ جو پنهنجي ثقافت ۾ اجرڪ ٽوپي سڀ اسان جو جيڪا آهي معنيٰ هڪڙو توهان ڏسندو ته نه صرف سنڌ ۾ پر دنيا سڄي ۾ ملهايو وڃي ٿو ته اڄ به اسان هن جي جيڪا سلسلي جي اها ڪڙي آهي ته هن ۾ اسان ڪوشش ڪئي آهي ته هي جيڪو پروگرام رکيو آهي ان ۾ نه صرف اهو ئي جيڪو روايتي پروگرام پر اڄ جي پروگرام ۾ سگهڙ به شامل آهن اڄ جي پروگرام ۾ سماجي ورڪر به شامل آهن اڄ جي پروگرام ۾ اديب به شامل آهن پر هن سان گڏوگڏ هن سماج ۾ جيڪي ڪم ڪندڙ اهي طبقا جيڪي آهن اسان انهن کي به اڄ ان ۾ شامل ڪيو آهي جنهن ۾ سينيٽري ورڪرس دوست اسان جا جيڪي ان پروگرام ۾ ويٺا. ويٺا آهن جيڪي ڌرتي جي صفائي ڪن ٿا ۽ ان سان گڏو گڏ جيڪي اسان جي ٽرانس جينڊر ڪميونٽي جيڪا آهي اهو اڄ اسان سان گڏ هن پروگرام ۾ موجود آهي ان سان گڏو گڏ جيڪي اقليتي ماڻهو جيڪي آهن اسان سان گڏ جيڪي هن جي خوبصورتي سنڌ جي آهي اهي اسان سان گڏ جيڪي مختلف مذاهبن جا ماڻهو جيڪي اسان سان گڏ آهن ٻار جيڪي آهن سوسائٽي جو حصو آهن جن جو وڏو ڪنٽريبيوشن آهي اهي به اڄ اسان جي پروگرام ۾ اسان سان گڏ شامل آهن ته اسان ڪوشش ڪئي آهي ته جيڪي به ڌريون سماج ۾ جيڪي خوبصورتي جيڪا آهي ان سڀني کي هڪڙي جڳهه تي گڏ ڪري اسان اهو ڏينهن سيليبريٽ ڪيون. واه واه زبردست توهان ايس پي او جو تعارف به ڪرايو تاڙي ٿي وڃي پرڀو ستياني صاحب جي لاء ۽ ان حوالي سان ڪلچرلي ڊي جيڪو اڄ سڄي دنيا ۾ ملهايو پيو وڃي. پرويز ٻانڀن ويٺل آهي. پرويز سائين هي جيڪي اشو آهن سنڌ سان خاص طور تي عورتن جي حوالي سان يا ننڍي عمر جون شاديون يا جيڪي ٻين مسئلن تي به مجموعي طور تي ڪيئن هن. وڏي مهرباني ظفر سائين. ته مختصراً اهو عرض ڪندس ته اڄوڪي هن ڏينهن جي حوالي سان ته خاص طور تي جيڪو سنڌ ۾ ايندڙ جيڪي چئلينجز آهن اهي توهان جي هن ٽي وي جي توسل سان اهو ضرور اڄ مان ميسيج ڪيان ته جيڪي سنڌ کي ايندڙ جيڪي خاص طور تي جيڪي سنڌ جي جيڪي وحدانيت تي جيڪي اشوز ٿين ٿا جيڪي هاڻي ٻيٽن تي جي حملا ٿين ٿا اهو اڄ ميسيج هن پروگرام ۾ ضرور وڃي ته اهو جيڪو آهي سو ان سان اسان اڄ ان توهان جي پروگرام تان هٿ چراند ختم ڪئي وڃي هٿ چراند ختم ڪئي وڃي ۽ ان ته ايس پي او جي ان پليٽ فارم تان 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 ته جيڪو سنڌ جي جيڪي تي جي قبضي هڻي ڪوشش ڪئي ٿي وڃي ۽ وري به مبارڪباد پيش ڪيان ٿو سنڌ ٽي وي کي ۽ ايس پي او کي وڏي پاڻ هر رنگ ۾ گڏ آهيون انشاء الله. وڏي مهرباني پرويز صاحب اسان جيڪو آهي سو هن ئي حوالي سان حسين مسرت به گڏ آهي عورتن جي حوالي سان تمام ان جي وڏي جدوجهد آ. ادي ڪيئن پيا ڏسو هي ثقافت ۽ اسان سان جيڪو هي ڪچهريون هونء ته اوطاقن ۾ مردن جون ڪچهريون ٿينديون آهن پر اڄ اسان سان عورتون به آهن کدڙا فقير به آهن ۽ سينيٽري ورڪر به اسان سان موجود آهن اهو سڀ ڪجهه ايس پي او جي معرفت ۽ ايس پي او جي ڪري اسان کي سڀني کي ملايو آ اڄوڪي هن ڪچهري کي ڪيئن ٿا ڏسو. زبردست پر ڏاڍو سٺو ڪيو آهي ايس پي او جي تعريف جي مستحق آهي ادا پرڀو ۽ سنڌ ٽي وي وارن گڏجي جيڪا هي محفل مچائي آهي آئون سمجهان ٿي جيئن توهان چيو ته ڪچهريون اوطاقون ته اهو ڪلچر سنڌ جو شعور ئي اجتماعي شعور آهي نه اسان جي گڏيل تهذيب ثقافت جيڪا اسين ڳالهه ڪريون ان ۾ ڪٿي به تفريق ناهي مرد عورت جي چاهي توهان ادب ڏسو چاهي توهان لوڪ ادب ڏسو يا اسان جي جيڪي به رسمون ريتون رواج ثقافتي رنگ اسان جا اهني گڏيل هجاڻ جنهن جي جيڪي فرق سماج فرق ضرور رکيو آهي پر اڄ ڏهاڙي جي ڪري سڄي سنڌ هڪ رنگ ۾ رنگجي ٿي وڃي بلڪل. ۽ آئون سمجهان ٿي ته هي اهڙو ڏينهن آهي جنهن ۾ ڪو به نه مذهبي فرق آهي نه رنگ جو نه نسل جو نه ٻوليء جو سڀ گڏجي ٿا ملهائين اهي جيڪي سنڌي ٻولي ڳالهائين ٿا اهي جيڪي سنڌ ڌرتيء کي پنهنجو سمجهن ٿا انهن جي لاء هي ڏينهن ساڳيو مقدس آهي، ساڳيو عزت وارو ۽ خوشيء وارو، جيڪو اسان کي ڳنڍڻ جو پيغام ٿو ڏئي. جنهن ۾ اسين سڀ هتي هڪڙي ڪچهريء ۾ گڏ ويٺا آهيون ته سڄي سنڌ جا ماڻهو گڏ آهيون ته ان ۾ ڪو فرق محسوس ڪونهي، هتي ڪنهن کي ڪنهن کان ڪا تڪليف ڪانهي، هڪڙي محبت جو پيغام آهي، جيڪو سنڌ ڌرتيء لاء چيو ويندو آهي ته امن جي ڌرتي آهي، محبت جو پيغام جيڪو سنڌ جو آهي، سو ڏهاڙي ۾ اسان کي نظر اچي ٿو. باقي اها سنڌ آهي جنهن ۾. ڏٺو وڃي ته عورتن تي تمام گهڻي تشدد جا واقعا به ٿين ٿا اهو اسان جي لاء ضرور آهي ته اهو ئي امن جو پيغام جيڪڏهن مرد اهو سمجهن ته ڀئي عورت تي تشدد يا عورت تي هٿ کڻڻ اهو ڪيڏو وڏو ڏوهه آهي ته اها سنڌ امڙ جنهن جي امڙ عورت به ته ان سنڌ جي ئي امڙ آهي نه پوء ان کي ڇو ٿو ماريو وڃي يا ان تي تشدد ڇو؟ ان کي به هن ڌرتيء تي اونئن ئي نچڻ ڳائڻ جو حق آهي جيترو مردن کي حق آهي. وڏي ته هن مهرباني. ڏينهن جي حوالي سان منهنجو اهو ئي پيغام آهي ته امن جي ڌرتيء کي امن وارو ئي بنايو. اڄ اسان جو قومي عيد جو ڏينهن آهي سڀني جو ۽ ڏسو ٿا پاڻ جيڪي هن وقت سڄي دنيا جي اندر اسان کي به ڏسي رهندا هوندا اسان کي به مخت هن سنڌ ٽي وي جي اسڪرين تي ته جيڪي به چهرا آهن مرڪ ڀريا چهرا ۽ باقاعدو انهن جي هڪڙي قدرتي جيڪا وصف اهي ايڏي سهڻي ٺهيل اهي هونئن به سنڌي ماڻهوء جي وري اجرڪ ٽوپيون ۽ جيڪي اسان جون ادڙيون ڀينرون جيڪي پنهنجا ڪلچرلي ڪپڙا ڊريسيون پائي آيا آهن انهن جو ته وري انداز ئي ناهي. پروگرام کي اڳتي وڌائينداسين ۽ پروگرام جو سلسلو اڳتي جاري به رهندو. اسان سان چنگ نواز به موجود آهي، سگهڙ به موجود آهن ۽ ٻيون ادڙيون به موجود آهن. ادي اسان سان پنهنجو حسين مسرت به موجود آهي، ان سان به ڪچهري ٿيندي سڀني سان. وري هڪڙي ننڍڙي وٺون ٿا بريڪ ۽ بريڪ کان پوء وري اچي ملون ٿا، تيستائين اسان سان گڏ رهجو. ناظرين ڀليڪار سنڌ ڪچهري جو سلسلو جاري آهي حيدرآباد ۾ موجود آهيون ۽ حيدرآباد ۾ ايس پي او جي تعاون سان هي ڪچهري پرڀو ستياڻي اسان سان گڏ آهي ايس پي او جا دوست ادڙيون ڀينرون ۽ سينيٽري ورڪر به اسان سان موجود آهن اها به اسان جي خوش نصيبي آهي ته هن ڪچهري ۾ سينيٽري ورڪر جيڪي توهان اسان پاڻ کي هروڀرو به هڪڙو صاف سٿرو رکڻ جي لاء ڪوشش ڪندا آهيون ته گندگي کان پري رهون پر توهان کي صاف ڪرڻ جي لاء پاڻ کي پنهنجي بت کي پنهنجي جسم کي گندو ڪن ٿا پر توهان کي صاف سٿرو رکن ٿا هڪڙي سينيٽري ورڪرن جي لاء تاڙي ٿي وڃي ۽. جيڪي اسان جا ساٿي جيڪي ٽرانس جينڊر ڪميونٽي مان آيا آهن اهي هميشه اسان جي خوشين ۾ شامل هوندا آهن انهن جي لاء به هڪڙي تاڙي. واه واه زبردست زبردست ۽ ڪچهري سلسلي کي اڳتي وڌايون سنگت سان ڪچهري ڪبي اسان سان امجد به ويٺو آهي امجد جو هونء ته تعلق پنهنجي ڊيوٽي ته هتي اٿس سکر ۾ ٿو ڪري ۽ حيدرآباد ۾ پر اصل ۾ ملتاني آهي ملتاني به سنڌ معنيٰ سمجهو ته سنڌ جو علائقو آهي ۽ هي به سنڌ دوست رهيا آهن انهن جو به ڪردار رهيو آهي پنهنجي حقن جي حوالي سان پنهنجي ٻولي بچائڻ لاء جيئن سنڌ ۾ هڪڙو جدوجهد آهي قومي ٻولي ۽ اجرڪ ٽوپي هنن جي به پنهنجي ثقافت آهي ڪلچر آهي هن سان به ڳالهائينداسين پر هيڏي سگهه آهي به چانڊيو آهي به اترادي محمد علي اترادي. سائين اڄ هي خوشي جو ڏهاڙو آ. جي. ان تي جيئن اسان جي دوست ڀليڪار چئي سڀني هن دوستن کي. بسم الله. دل چوندي آ جهڙي جڏهن نه اهڙا پرين پيارا دوست محبوب ماڻهو اچي وڃن ته پوء انهن کان وري اٿڻ جي تي دل به نه ڪڍندي آ. واه واه ها بلڪل. ته انهي تي استاد بخاري چيو جڏهن اهڙا پرين پيارا دوست محبوب ماڻهو اوطاق تي اچي وڃن، ڪچهري ۾ اچي وڃن ته استاد بخاري چيو ته هاڻي اهو جڏهن وڃن پيا ته انهن کي جهلي پيو. هائو. چي ته تڪڙا آئين، تڪڙا ويندين، ڪي دم دلبر ٽڪ، دم دم نال گذر ڳيا جاني، چار پهر ته ٽڪ، چئون پهران وچ چاهه نه ڍاپي، جمعا، ڇنڇر، آچر، ٽڪ، هفتي مهيني هيانء نه ڀريسين، سال سراسر ٽڪ، پر سال به سهڻا سڪ نه لهسين، جيتر جيوان تيتر ٽڪ، او مر به وڃان استاد بخاري، تائين محشر ٽڪ، تائين محشر ٽڪ. واه سائين واه واه ري احمد علي واه. ته سائين جڏهن اتي موڪلائي هلڻ لڳو، اهو پرين پيارا دوست موڪلائي هلڻ لڳو ته اتي طالب الموليٰ دانهن ڪئي. واه واه. چيائين ته ٿي قيامت تڏهن، جڏهن ڏني پٺ پرين، حجت نه هلي هٿن جي، اتي پڄڻ ڇڏيو پيرن، زور نه هليو زبان جو، چرڻ ڇڏيو چپن، هڏڪين وڏا حيلا ڪيا، لوڏ ڪئي لڙڪن، وائي بلڪل بند ٿي، پوء سڏ ڪيا سڏڪن، طالب مولا طلب مان، ٿي ميڙ ڪئي منٿن، سائين آخر اڇنگارن، وري ورايس واٽ تان. واه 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 سائين واه. سائين جڏهن اهو پرين پيارو دوست محبوب ماڻهو موٽي آيا ۽ اچي ويٺا ڪچهري ۾، ڪچهري سانت ٿي وئي، هيڏي سر طالب الموليٰ جڏهن اڇنگارون ڏنيون هن تڏهن موٽي آيو ها واه واه. ته اتي عرض ٿيو ته اسان جو هيڏو سگهڙ ٻيو ويٺو هو استاد لقمان کوکر، ان چي انهي کان پڇا ڪيون ته سانت لڳو پيو آهي ڪچهري ۾ ڇا ٿو چوين تون؟ چئي مان ٿو چوان ته يا ٿيو ته هڪ منٽ آئين، هڪ منٽ ويندين، هڪ منٽ مٺل، پڇي ٻول ته ٻهو، متان ول نه ملون، متان ول نه کلون، ول يار هڻ، ڪجهه پهر ته وهو، اي دم ڪڏهن، بي دم ٿيسين، هڪ دم صنم، ساڏي سار ته لهو، مک يار نه مٽ، رخ يار نه مٽ، لقمان نه لٽ، ڪر پاهه سڄڻ، ائين ڳاهه نه ڳهه، ڪر ڪرم سڄڻ، دل نرم سڄڻ، رک ڀرم سڄڻ، ڪر پيار مٺل، هڻ ٺاهه ته ٺوهه، ڪجهه گذر ڳيا، ڪجهه گذر ويسين، ڪجهه گذرڻ ڏي، او سائين ڪجهه اسان جي به ته سهو. واه احمد علي واه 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 زبردست اڳتي به اڃا ٻڌنداسين سنگت به الاهي آ. ڪاشف صديقي سان ٿورو ان موضوع تي ڳالهه ٻولهه ڪيون. مهرباني ظفر سائين مان هڪڙي ننڍڙي ٻن لائنن سان پنهنجي شروعات ڪندس ته تون به مٽي مان به مٽي. تون به مٽي مان به مٽي، مٽيء جو مان وڏو آ، مذهبن کان انسان وڏو آ. واه واه. سو پاڻ هي قومي ڏهاڙا جڏهن ملهايون ٿا ته اسان کي سنڌ جون ثقافتون ياد اچن ٿيون ۽ اتي اوطاقون ياد اچن ٿيون ۽ اوطاق جتي سماجي حوالي سان هڪڙو اهڙو پوائنٽ پوائنٽ هيو جتي مسئلن جا حل نڪرندا هيا جيڪو ايندڙ نئون نسل آهي انهن جي تربيت ٿيندي هئي. هڪڙو ته اسڪولن ۾ تربيتون ٿين ٿيون پر ٻيو اهي اوطاقون به انسٽيٽيوشنس هوندا هيا جيڪي فيملي انسٽيٽيوشنس جتي ٻار ڏسندا هيا ته اسان جا وڏڙا ڪيئن ڳالهائن ٿا ڪيئن اٿن ويهن ٿا اتي اها تربيت ملندي. اسان سان ماروي اعواڻ به ويٺي آهي ۽ ان جو به عورتن جي حوالي سان ڪم ٿيل آهي. ادي ماروي ڇا پيا ڏسو هي جيڪو اسان جو ثقافتي ڏهاڙا ۽ هي جيڪي رليون هي اجرڪ هي جيڪو ڪچهريون ڪيئن پيا ڏسو انهن کي ۽ ان ۾ ايس پي او جي ڪم جي حوالي سان به ٿورو اسان کي ٻڌايو. اڄ سڀني کان پهرين ته ايس پي او کي سنڌ ٽي وي کي هتي ويٺل عورتن مردن کي ٽرانس جينڊرس کي سينيٽري ورڪرس کي سڀني کي تمام گهڻيون مبارڪون اڄ جي ڏهاڙي جون اڄ اسان سڀ هتي گڏجي ويٺا آهيون مان ڪاشف جي ڳالهه کي به اڳتي ڪندم هتي ننڍڙا ٻارڙا اسان سان ويٺا آهن ۽ جڏهن به اسان ثقافتي ڏينهن پنهنجو ملهائيندا آهيون ته اسان جي مٿان هڪڙي ذميداري هوندي آهي ڪي اسان کي پنهنجي ايندڙ نسلن کي ميسيج ڏيڻو آ جيڪي اسان جي ثقافت آ ان جا رنگ آهن اسان جي زبان آ اسان جا طور طريقا آهن اهي انهن محفلن جي ذريعي اسان پنهنجي ٻارڙن کي سيکاريندا آهيون تاڪي هو اڳيان کڻي ان ذميداري کي پنهنجي اڳيان ايندڙ نسلن تائين پڄائين ته اهي ان سلسلي جي اڄ هڪڙي ڪڙي لڳي ٿي جيڪي اڄ ايس پي او هتي اسان سڀني کي گهرائي ڪري سنڌ ٽي وي جي توسل سان هن کي اسان اڳيان وڌائي رهيا آهيون. نوجوان عورت تي ڳالهائڻ چاهيندم ڪيونڪه مان ڪم ڪري رهي آهيان جيئن ته ادا ظفر چيو ڪافي ماڻهو هتي سڃاڻيندا به هوندا ۽ ٿورو مون کي لڳندو آهي چئلينجنگ ڪم ڪري رهي آهيان جيڪو ته اسان جي معاشري ۾ عورتن جي لاء هي هڪڙي نوجوان عورت اٿي بيهي رهي ۽ چئي ڪي تشدد نه ڪيو چئي ڪي هراسمينٽ نه ڪيو، اسڪولن ۾، ڪاليجن ۾، ڪميونٽيز ۾ يا ايس پي او ۽ ٻين آرگنائيزيشنز سان ماڻهن سان ڳالهائڻ، ٽريننگون ڪرائڻ ۽ انهن کي ٻڌائڻ ڪي اهو ڪيترو غلط آهي، ان جي ڇا سزائون آهن، اسان جي معاشري کي ڪهڙي طور هجڻ کپي ته ان نوجوان عورت جي لاء وڏا مسئلا آهن. ته اسان سڀني کي اسان ڪنهن به مذهب کا تعلق ٿا رکون ڪنهن به زبان کا تعلق ٿا رکون اسان کي پنهنجي نوجوان عورت کي مضبوط ڪرڻو آهي ان جو ساٿ ڏيڻو آهي ان سان گڏ بيهڻو آهي ۽ صحيح کي صحيح چوڻ جي اسان جي اندر طاقت هجي ته مان اهو ئي چاهيندم ڪي اڄ جيڪي به ماڻهو اسان کي اسڪرين جي هن پاسي کان ٻڌي رهيا آهن يا اسان سان گڏ ويهي ٻڌي رهيا آهن نوجوان جيڪي به عورتون آهن جيڪي اسان جا نوجوان مرد آهن ڇوڪرا ڇوڪريون آهن انهن جو ساٿ ڏيو يوٿ هر ملڪ جي نوجوان هر ملڪ جي ريڙهه جي هڏي هوندا آهن اگر اسان ان جي اهميت سمجهنداسين اسان تڏهن ئي ملڪ کي مضبوط ڪري سگهون ٿا. اسان اگر چونداسين هي ته ٻار آهن، انهن کي ڪهڙي خبر، انهن اڃا دنيا ٿوري ڏٺي آ، پوء اسان اڳيان نه وڌي سگهنداسين. ته اڄ بس نوجوانن جي آواز ٺهڻ چاهيندم ۽ چاهيندم ڪي نوجوانن کي مضبوط ڪيو تاڪي اسان جو سنڌ، اسان جو ملڪ پاڪستان سڄي دنيا ۾ اڳيان وڌي سگهي. وڏي مهرباني ماروي اعواڻ. موسيقي جي ڏي هلون سانوڻ فقير ويٺو آ سانوڻ جو گروپ سڄو سانوڻ سائين ڇا ٿا ٻڌايو سنگت کي. سائين اڄ عيد جو ڏهاڙو آهي. واه واه ها. انهي تي انهي جو ئي ڪلام چئي عيد جي ڏهاڙي تي ٻه لفظ ٻڌاء ڪي اول پنهنجا عيد جي ڏهاڙي تي توهان فنڪار ڪيئن پيا ڏسو پنهنجي. سائين عيد جو هاڻي اهڙي خوشي آهي ۽ جيڪو اسان جو ثقافتي ڏهاڙو آهي يا ثقافتي ته اسان جا ٻچا ٻار جيڪي آهن اهي به مصروف هوندا آهن تيارين ۾ ته اسين تياريون ڪريون ۽ اجرڪ ٽوپي ڊي اچي پيو انهن کي تمام گهڻي خوشي ٿيندي آهي اسان کي وڌيڪ خوشي آهي اسان اهي گيت ڳائي ڪري ۽ پنهنجي سنڌ امڙ کي پيغام پهچائڻ چاهيون ٿا. بسم الله بسم الله. ها ها نه پوء منهنجي صاحب جنا منهنجي چنريء جا رنگ. تنهنجي چنريء جا رنگ، منهنجي سنڌڙيء جا رنگ. هيء ڪاڇو ڪچو سڄو سنڌوء جو تر. موج مهراڻ کان، موج مهراڻ کان. موج مهراڻ کان. کير تر تائين رنگ منهنجي سنڌڙيء جا رنگ منهنجي سنڌڙيء جا رنگ منهنجي سنڌڙيء جا رنگ منهنجي سنڌڙيء جا رنگ. موج مهراڻ کان، موج مهراڻ کان، موج مهراڻ کان کير تر تائين رنگ منهنجي سنڌڙيء جا رنگ منهنجي سنڌڙيء جا رنگ منهنجي سنڌڙيء جا رنگ منهنجي سنڌ مئي جا رنگ. جو هڻي، جيت جهمريون هجن ٿو جمالو وڻي. ٿو جمالو وڻي، محل ميدان جا، محل ميدان جا. جيڪي ماڻهو رنگ منهنجي سندريء جا رنگ منهنجي سندريء جا رنگ منهنجي جيجل جا رنگ منهنجي امڙ جا رنگ موج مهراڻ کان موج مهراڻ کان موج مهراڻ کان ڪير ڪرتائين رنگ منهنجي سندريء جا رنگ منهنجي سندريء جا رنگ منهنجي جيجل جا رنگ منهنجي امڙ جا رنگ. موهن دڙو يا ڪو کيڙي دڙو، سنڌ تي ڪر ڌڻي باج جو ڪو ٻڙو. هجي موهن دڙو يا ڪو کيڙي دڙو، سنڌ تي ڪر ڌڻي باج جو ڪو ٻڙو، باج جو ڪو ٻڙو. شهر جا پيچرا، شهر جا پيچرا. شهر جا پيچرا. يا لکين جا رنگ منهنجي سنڌڙيء جا رنگ منهنجي سنڌڙيء جا رنگ منهنجي امڙ جا رنگ منهنجي جيجل جا رنگ موج مهراڻ جا، موج مهراڻ جا. موج مهراڻ جا. ڪير ڪرتائين رنگ منهنجي سنڌڙيء جا رنگ منهنجي سنڌڙيء جا رنگ منهنجي جيجل جا رنگ منهنجي امڙ جا رنگ. ڪائي سورٺ سجي، ڪائي وينگس نچي، سرگوڻي ڏي جو يا ڪو باجو وڄي. ڪائي سورٺ سجي، ڪائي وينگس نچي، سرگوڻي ڏي جو يا ڪو باجو وڄي، يا ڪو باجو وڄي. سڀئي ساز ظفر، سڀئي ساز ظفر. سڀئي ساز ظفر. ڄڻ ته چارڻ جا رنگ منهنجي سندريء جا رنگ منهنجي سندريء جا رنگ منهنجي امڙ جا رنگ منهنجي سندريء جا رنگ. موج مهراڻ کان، موج مهراڻ کان. موج مهراڻ کان. ڪير ڪرتائين رنگ منهنجي سندريء جا رنگ منهنجي سندريء جا رنگ منهنجي جيجل جا رنگ منهنجي امڙ جا رنگ منهنجي سندريء جا رنگ منهنجي سندريء جا رنگ منهنجي جيجل جا رنگ منهنجي امڙ جا رنگ. واه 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 زبردست تاڙي ٿي وڃي ڀرپور ۽ سانوڻ فقير ته هونئن ئي به مشهور آ هن جو گروپ جيڪو آهي سڄي پاڪستان تي باقاعدي ۽ ٻاهرين ملڪن ۾ به هن کي گهرائڻ جون ٻه ٽي دفعا آفرون به ٿيون آهن ۽ بهرحال هن وقت سنڌ جي جيڪي گيتن ۾ هن جو نالو آهي قومي فنڪار لوڪ ادب سان تعلق ۽ لوڪ فنڪار. زبردست سانوڻ. پروگرام جو سلسلو جاري آهي پر ننڍڙي وٺون ٿا ساهي ۽ ساهي کان پوء وري اچي ملون ٿا تيستائين اسان سان گڏ رهجو. ناظرين ڀليڪار سنڌ ڪچهري جو سلسلو ۽ سنڌ ڪچهري جي سلسلي حيدرآباد هوائن واري شهر ۾ موجود آهيون هوائن جو شهر وري ايس پي او سان گڏ ايس پي او جا دوست خوبصورت پٽڪو ٻڌي اسان سان جيڪو هتي ويٺل آهي پرڀو ستياڻي ريجنل انچارج آهي حيدرآباد جو ان کان علاوه امجد بلوچ سميت ٻي سڄي سنگت جيڪا ويٺي آهي انهن کي مان سمجهان ٿو مزو ته اچڻ گهرجي اڄ قومي عيد جو ڏهاڙو آهي قومي عيد تي وري ههڙا سهڻا فنڪار وري سهڻا سگهڙ اسان سان پٽڪا ٻڌي ويٺا آهن واه واه ٿي وئي سائين ۽ جيڪا هي جيڪو ايس پي او جو جيڪو مقصد آهي اڄ گڏ ٿيڻ جو ته دنيا جي اندر جن ماڻهن کي نظرانداز ڪيو ويندو آهي، جن کي پاڻ کان گهٽ سمجهيو ويندو آهي، ان کي برابري جي بنيادن تي آڻڻ به هڪڙو وڏو جيڪو آهي سو ڪاريگري آهي ۽ ايس پي او انهن شين کي مٿي کڻي آئي آهي. جيئن سينيٽري ورڪر آهن، سينيٽري ورڪرن کان عام ماڻهو اسان پاڻ کي جيڪو هروڀرو صاف سٿرو سمجهندا آهيون، انهن کان نفرت ڪندا آهيون، پر انهن سان نفرت نه، ڇو ته هو پاڻ کي خراب ڪري پاڻ گندگي ۾ وڃي اسان کي صاف ٿا رکن، انهن سان اسان کي محبت ڪرڻ گهرجي. ٻيو اسان سان کدڙا فقير جيڪي آهن، کدڙن فقيرن سان به اسان جو جيڪو رويو هوندو آهي، اسان جو جيڪو هيء سوسائٽي آهي، پاڻ کي اتم سمجهندي آهي ۽ کدڙن فقيرن کي نيچ ۽ هيٺ سمجهندي آهي، ان کي به ايس پي او پنهنجي ليول ۾ آندو آهي ۽ ايس پي او پنهنجي مقصدن ۾ ۽ جيڪو هن پروگرام جي ذريعي. هنن هڪڙو ڏنو آهي مشين ڏنو آهي ته هي به اسان جهڙا انسان آهن هنن سان به اسان ڪلهو ڪلهي ۾ ويهاري ويهي ۽ ڪلهو ڪلهي ۾ ملائي پاڻ سان ڳالهائي سگهون ٿا پاڻ سان گڏ ويهاري سگهون ٿا پاڻ سان گڏ گهمائي سگهون ٿا. اسان سان کدڙا فقير به موجود آهن سينيٽري ورڪرن سان تعلق رکندڙ هتان جا اهي به موجود آهن انهن سان به ڪچهري ٿيڻ گهرجي هن ڪچهري جو فائدو وٺندي ۽ اسان سان مديحه نالي پنهنجو کدڙو فقير آهي ان سان ڪچهري ڪنداسين ۽ هن ڪچ ثقافت جي حوالي سان مديحه يه آج هم قومي عيد ڪا دن هي سنڌ ڪي ثقافت ڪا دن هي اور پوري سنڌي قوم جهان پي بي هي پوري ملڪ ۾ پوري دنيا ۾ اپنا يه جو عيد ڪا دن منا رهي هي آپ ڪيسي اس دن ڪو سمجھ رهي هين اس ثقافت ڪي حوالي سي. پهلي تو مين آپ سب لوگو ڪو اس دن ڪي اس ڪلچر ڊي ڪي مبارڪباد دونگي اور جيسي ڪي آپ لوگ بناتي هم لوگ بي اسي طريقي سي اس ڪلچر ڊي ڪو بناتي هماري ڪجھ ڪميونٽي ڪي لوگ هم لوگ مل ڪر پرسو بي هم لوگو ني 2 دن پهلي بي هم ني يه ايونٽ بنايا هي اور جس طرح سي اور لوگ سنڌ مين رهتي هم لوگ بي سنڌ مين هي رهني والي هين اردو مين بولتي هون پر مين بي سنڌي هون. واه واه تاڙي ٿي وڃي ها. مين بلڪل برابر هون اور جيسي ڪي آپ لوگو ني همين برابري ڪا درجا ديا آپ لوگو ڪا بهت بهت شڪر گذار هين. بڙي مهرباني مديحه. بس سينيٽري ورڪر سائين اسان سان ويٺو آهي ساحل، ساحل کي به ٻڌون. ساحل آج همارا يه جو قومي عيد ڪا دن هي ثقافتي دن جو منا رهي هي پوري سنڌ ۾ سنڌي قوم اور پوري دنيا ۾ بلڪه ڪيسي ديک رهي هين آپ بهي سيليبريٽ ڪر رهي هين. ماشاءالله بهت اڇا لگ رها هي اور سنڌ ڪي رهني والي هين تو اڇا لگي گا نهين سنڌ ڪا يه بهت بڙا دن هي جو هم منا رهي هين اور يه سنڌي ڪلچر هي اور يه منانا بهي چاهيي. يه عيد سي بي بڙه ڪي هي ماشاءالله بهت اڇا لگ رها هي. آپ سينيٽري ورڪر هين اور جو آپ ڪا ڪام هي اس ڪام ڪي حوالي سي جب آپ ڪام پي هوتي هين تو ڪيا سمجهتي هين ڪيا فيل ڪرتي هين جو اڙوس پڙوس مين لوگ آتي جاتي هين آپ ڪو ديکتي هين اور آپ سي بچاتي هين وو اپني آپ ڪو ڪي اس سي ٿوڙا دور رهون ڪيا محسوس ڪرتي هين. نهين مين بلديه مين ايڇ ايم سي مين انچارج هون يو سي انچارج هون ميري پاس 11 آدمي ڪام ڪرتي هين اور ديکتي هين لوگ جيسي ڪي گهر مين ڪوئي پاني نهين ديتا ان ڪو بعض ٽائم مين بولتا هون يار ان ڪو بوتل لا ڪي دو پاني پينا هي نه چائي پيني هي ڪوئي چيز لا ڪي دو لوگ اتني نفرت ڪي نظر سي ديکتي هين ڪي ڪوئي چيز لا ڪي نهين ديتا يه معاملات بهت چلتي هين يه تو هين ليڪن ڪافي لوگ هي جو نهين بي ڪرتي. اور ايس پي او ني آپ ڪو اوپر لايا هي اور. ايس پي او ماشاءالله ايس پي او ني تو پهر بتايا سب ڪو ڪي ان ڪي ساٿ بي محبت چلني چاهيي اور يه سپر هيرو هين. هماري ميڊم پشپا هي، پرڀو سر هين، دوسري ساري افسران هين هماري، تو انهون ني بهت مطلب انڪو اڇا عهده ديا هي اور اڇا مقام پي لائي هين، دنيا ڪو بتايا هي ڪي انڪي ساٿ محبت هوني چاهيي. بڙي مهرباني بڙي مهرباني ساحل زبردست پروگرام جي سلسلي کي اڳتي وڌايون ٿا ۽ پنهنجو سانوڻ کي به ٻڌنداسي پر هڪڙو اسان جو چنگ نواز آ چنگ جو جيڪو وري وڄائڻ ۽ ان جي چنگ جي جيڪا محنت آ. سائين توهان جي ڪچهري ۾ اچي ڏاڍي خوشي ٿي آ اڄ سنڌ ڏهاڙو آ انهي ۾ توهان کي ڌن ٻڌايون ٿا انشاء الله ها. وڏي مهرباني چنگ نواز ۽ بهترين ڌن ٻڌائي اسان کي. جيڪو آ سو يعقوب جاگيراڻي به سائين وڏو سگهڙ آ ۽ آيو آ اسان جي هن ڪچهريء ۾ ان کي به ٿورو ٻڌون پوء وري هيڏي سنگت سانوڻ فقير ڏي به ٻيو عمر ڪوٽ مئون راجا ڀائي آيو آهي راج ٻائي ۽ واسومل. واشومل تنبورو سٺو وڄائيندو آ. واشومل عمرڪوٽ کان آيو آ. اسان جا ٻيا ساٿي سکر کان، مٺي کان، سانگهڙ کان، عمرڪوٽ کان جيڪي آيا آهن انهن کي ڀليڪار چئون ٿا اڄ واري ثقافتي ڏهاڙي ۾. ۽ اسان چاهينداسين ته واشومل کي به تنبورو اسان جيڪا وڄائيندو ۽ ٻڌنداسين. واه واه زبردست يعقوب سائين ڇا ٿا ٻڌايو. سائين السلام عليڪم. وعليڪم السلام. اڄ سائين هي وڏا رنگ لڳا پيا آهن. هائو. اڄ هنن رلهن جي به ڳالهه ٿيندي سائين. ها واه واه. ڇو جو ثقافت ۾ رلهي به اسان جي ثقافت ۾ آ. مان شعر ۾ عرض ڪيو هنن جا سائين قسم به هوندا ته ڪيترا قسم آهن ۽ هن هنر کي ٺاهڻ وارا ڪير آهن انهن جي ڳالهه به هوندي. عرض ٿيو ته ساراهيان سبحان کي جو مالڪ آ ملڪن ۾، هادي هدايت لايا مڪو محبوبن ۾، ڳڻي ڪريان ڳالهڙي ٻهڳڻ پيا ته ٻڌن. سگهڙ عورتون سنڌ ۾ اڃا به آهن، جو هٿ جي هنر سان هيء ڪار ڪرت ڪن. پنج قسم رلين جا سي چونڊ ٿيون چون. پهريون سادي رلي سنڌ ۾ اصيل پيا اوڍن. ٻيو ٽڪن واري رلي کي ويهي ٺاهوڪو ٺاهن. ٽيون دٻڪن واري رلهي کي رڱي رنگي رنگ ڏين. چوٿون جهومر واري کي هي سايون ڳاڙهيون پٽيون ليڪر لڳائين. پنجون ٽڪ واري رلهي اچي گهڻو ڪن گهوٽن. واه سائين واه واه واه. تنهن کي شيشا شونق مون ويهي هٿن ساڻ هڻن. پوء پنهنجي پرديسي پيارن ڏي تحفي طور ڏين. رلهي سونهن ثقافت جي چيو سچ سالکن. دڪاندار به دل سان ٿا وڃي سي وٺن، وٺي ناڻو تن کان پوء اديون عيدون ڪن، تن کي ڏي جهجهو جاگيراڻي چوي کلي خوش ٿين، مالڪ پنهنجي مهرن ساڻ ڪجان يڪاوڙ يعقوب چوي. واه يعقوب واه واه سائين واه زبردست وري هاڻي ٿورو هيڏي هلون سانوڻ به ويٺو آ ٻڌون وري سنگت کي جيڪي ٻاهرون آيا آهن انهن کي به ٻڌنداسي سانوڻ سائين ڇا ٿا ٻڌايو. اڄ عيد جو ڏهاڙو آ. سهڻي ڌرتي جا ئي ڪلام هوندا. واه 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 بسم الله. Sindh سموري سون سنڌ سموري سون سنڌ سڄي سرهاڻ سنڌ ڀٽائي هوت جي سنڌ ڀٽائي ساڻ. موج ڀريو مهراڻ سدا وهي سنڌ ۾. تون اجرڪ ٽوپي پائي ڀلي. تون اجرڪ ٽوپي پائي ڀلي. پر سنڌ جو نعرو هڻ پهريان، جيجل جو نعرو هڻ پهريان، امڙ جو نعرو هڻ پهريان، اجرڪ ٽوپي پائي ڀلي. تون اجرڪ ٽوپي پائي ڀلي، تون اجرڪ ٽوپي پائي ڀلي، تون اجرڪ ٽوپي پائي ڀلي، تون اجرڪ ٽوپي پائي ڀلي. پر سنڌ جو نعرو هڻ پهريان، جيجل جو نعرو هڻ پهريان، امڙ جو نعرو هڻ پهريان، تون اجرڪ ٽوپي پائي ڀلي، تون اجرڪ. ٻورون ڀڙڪائي ڀلي. ڳاڙهو جهنڊو تون ڦڙڪائي ڀلي پر سنڌ جو نعرو جيجل جو نعرو امڙ جو نعرو تون اجرڪ ٽوپي پائي ڀلي تون اجرڪ ٽوپي پائي ڀلي پر سنڌ جو نعرو جيجل جو نعرو امڙ جو نعرو. آء بڪر بشير مان سنڌي آن ڇو نه سنڌڙيء تي مان ناز ڪيان ڇو نه سنڌڙيء تي مان ناز ڪيان. آء بڪر بشير مان سنڌي آن ڇو نه سنڌڙيء تي مان ناز ڪيان ڇو نه سنڌڙيء تي مان ناز ڪيان. وڏي شوق سان سنڌي سڏائي ڀلي. وڏي شوق سان سنڌي سڏائي ڀلي. وڏي شوق سان سنڌي سڏائي ڀلي. پر سنڌ جو نعرو جيجل جو نعرو امڙ جو نعرو تون اجرڪ ٽوپي پائي ڀلي تون اجرڪ ٽوپي پائي ڀلي. پر سنڌ جو نعرو جيجل جو نعرو امڙ جو نعرو. واه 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 سائين واه زبردست سانوڻ فقير محفل کي مچائي ڇڏيو ۽ عيد جي اڄوڪي ڏينهن ۾ چار چنڊ لڳائي ڇڏيا زبردست سانوڻ ناظرين پروگرام جو وقت پڄاڻي تي پهتو آهي، پنهنجي ميزبان ظفر هڪڙو کي ايندڙ پروگرام تائين ڏيندا اجازت، تيستائين سدائين گڏ.